بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيك سورة العاديات. بسم الله الرحمن الرحيم. والعاديات، عاديات نينك خدي جربين. عاديات يجوني فردو قلفتو جتشو، فردو يرو دولتو قلفتو، ضبحا هفورة دربا، فالموريات تكبسيفتو يرو دتشي دقاق أبدو خيسا أريتو قلفتو تأيب الدقبسيفتو قدحا خد تيسيتين. فالمغيرات تجرجريستو تكاتويررتو متى كفار يجودا صبحا يروغ نما. فأثرنا تأمل خافتو به قلوفين سخنان نقعا لكي تخافتو. فوسطنا تولكا بوتو به قلوفين سخنان جمعا تتوتا كفارا ولكا بوتو سنينين كخدا. إن الإنسان ilmi لربه ربي إساتيف تكا ربي إساتي لكنود مرما دا. مالف كانني ربيتي مرما، ربي إسا أومي إسا ناتيسي إسا أوباسي كانني دي لخنا إفتي بأخي ربي إسان قبرو جتشو. ربي إساتي سنما تكا إلما نما تكا وان برا قبرا جتشو. وإنه إني إلمنا ما خني على إرتي ذلك خنرتي يجوني كانني ربي ديدو خنرتي لشهيد رقابها دا. مالي رقابها دلقاساتي رقابها يجو خني مالي أوسو ربين كانني سيجرو ربي إيسي وان أدى أدى جبرا جتشو. وإنه إني إلمنا ما خني لحب نجالة الخير هوري تكا الدنيا جالة لشديد أكجبا أكجبا الدنيا جالة. أفلا سا يعلمهم بيخو إذا هقا بعثر بافمي ما وان في خيستي تهي القبور wanni qabrii keessatti tahe hoggaa baafame hin beeku. Sun jechuun gaa ilma namaatii fi jinnii fi kun hundinuuhu ka qabrii keessaa baafaman jechuudha. Waxussila ammallee hoggaa dirree baafame hoggaa ifa baafame maa wanni fi keessatti tahe assuduur qoma keessatti tahe waan ilmi namaa dhoysuu ture jechuu. إن ربهم ربين إساني بهم إسان قنا إلمان نما قنا يجودا يومئذ قياسا قيا قياماسا لخبير بيخادا يجو ربين سبحانه وتعالى. كما الدنيا رتي وان إلمنا ماتي في جني في أومان إساهن دي اتجرا بيخ أرك لقيو خنتي قيا قياماتيس على ساني هند ربين سبحانه وتعالى بخاجتشو. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.